واحد صاحبي راه مهبلني، راه يقول لي علاه ما تستبيتش، علاه ما تستبيتش. وين تستبيت؟ يستبيت لي عنده F4 F5، حنا عندنا غير courroie بين قولون بيست كرول. وبكري العراس كنا نديروهم في السطوحه، باش خدام من البعيد تحسب مازدا تاع دلاع، سيتينا عند الباب والبزوز تحسب maternité. Mais دروك طولنا العراس رانا نديروهم في les salles، وانا حاجة اللي تخلعني في les salles جماعة النساء ما يجيبوش معاهم فاليزا، يجيبوا معاهم ريموركا ويبدلوا طم العروسة. هاي لا الشيره دخلت تعاود تروح تبدل، تعاود تولي، تعاود تروح تبدل، يبدلوك طم العروسة. نعرف وحده سموها مختاريه 40 عام، ni زين ni taille ni قرايه، من بعيد تحسب بالغين. وتالمو مختاريه ماشي شابه، المراية ما تقراش وجهها، خاطر كتبت لها no disque. وراحت عند la coiffeuse، دخلت قلت لها بي سقسي اختي شحال ديروا الشينيا؟ قلت لها نديروا 50 mille. قلت لها غير ديري لي اليوم عرس مخلط. وتعيط لها ميمونة اختي 50 عام، ميمونة تحسب تيموم. قال لك ميمونة déjà كي تروح الحمام تقعد 4 سوايع باش تنتفخ، تحسب سروال تاع الجين. وعيطت لها وقالت لها ميمونة اختي اليوم العرس ماشي mixte. مختاريه ناضت قلت لها شواله انا بين نخسر 50 mille. قلت لها حنبوك تنجم دير لي على حساب 10 mille. وانا حاجة اللي تخلعني في العراس في les cortèges، في les cortèges يعطوا الكاطو العزبات، وهذاك النهار مختاريه عطاوها زوج plats تاع بقلاوه ريسكاو و jamais لبست ال talon والجري على الواطه. مختاريه كي جات هاوده طلعت لها فرده تاع talon تكريفات، كي هو تحسب الجمرة يتمشى. كاع ركبوا وراحوا، بقات غير مختاريه واختها وماروتي مقاريه كحلة، déjà ماروتي كحلة مقاريه تحسب فرده تاع صباط مكسرة طايحة. وميمونه تقول اختها ما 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 نروحوا مع ماروتي وصاي. مختاريه قلت لها انا نروح مع ماروتي، قلت لها غادي نروحوا معاه شاوله نقولوا يحطنا بعيد على الصاله. غير راحوا، غير جات مختاريه تحل الباب، السيد مد لها تونيفيز قال هاكي اختي حلي من برا. ركبوا، كي ركبوا السقار حتى مختاريه قلت لها خويا طلق لنا موسيقى، انا رايحين ندفنوا واحد سيد. من ماروتي قال لها اختي انا ما عندي ما ندير لك، خونوا لي poste، تبغي نعطيك بيدو طبليتي وصاحبتك الله يسهل عليك. جماعة كي وصلوا الصاله مختاريه عيطت اختها ميمونة قالت لها درقي لي الفرده لا نمكري فيها منها. هيا بداو يتمشاو مختاريه تفريمي، الناس كاع تشوف فيها حسبت روحها راهي شابه، دارت هكا روحها معمره grise منا حتى لهنا تقول mécanicien. وانا حاجة جماعة اللي خلعتني في العرس الرقيس. انا خاطر دخلت الصاله حسبت واحد معوق، قلت له صاحبي الله شافي، قال لي لا انا normal. سيد كان مجمع normal، غير طلقوا له موسيقى تحول هي وحده، انا خلعني. يا المحناوي راك يا هاي محمد وراح يا كوضع الشيحة يا ولدتي صفيان يا كوضع على العريان. من بعيد حاسبه يركوس مريكزات. جماعة حسني ما كنا نركزوا عليه في السطوحه، تالمو الغنية ولا chanson تاثر فيك les sentiments تروح معاها. جماعة تخرج من الصاله، تخرج من العرس وتقطع الطريق حتى يرجعوك يقول لك ولي. هذا خاطر حضرت عرس تاع واحد les immigrés مع واحد قول. جماعة يركسوا في carré، ها ولا هو وحده وموسيقى اللي لقيتك sentimentale ويهضروا ويركسوا. حنا تاعنا الى نوضته حل يده تحسبه بيدير جيدو ويبدا في la piste غير يدمر ما يحبش. زدك تك زدك تك زدك زدك زدك. انا خالي هذه خطره عرضوه دخل معاه la caisse صرفوا الهو زدك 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 والالفات يطيحوا زدك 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 زدك. جماعة حنا نقلنا نركزوا في l'aéroport. الخليفة هاوده وحنا تك صحيت تك. وكما نعرفوا جماعة في العراس، des fois العريس عروسه من يشربها الحليب، من يشربها الحليب يبقى شوية الحليب، يقول لك يعطوه للعزبات فال باش الناس تتزوج. ومختاريه سمعت هذاك الحليب فال وجات تجري، هن هن تقول جاي من الصحراء عطشانة، وطارت على الكاس ضربته كريرو، وباش تضمن باللي تجيب راجل حسبها يضرب في اليايوت. قالت c'est bon الراجل راه في الكاس ودات الكاس. جماعة كيما انا عرسي غادي كي ندير invitation نكتب bienvenue mariage سفيان حماشه avec مختاريه salle des fêtes مطار هواري بومدين، راكم كاع معروضين ومرحبا بكم. ميرسي.